ها سائين منهنجا تعلقي ڏيپلي جي محبوب ڳوٺ کاکڻيان کان پيارو پرين دوست نعمان نوڙيو هي بهترين سٽون چونڊي اماڻي ٿو. اي من تون ڪنهن هڪ جي نانء ٿي آئين. ها اي من تون ڪنهن هڪ جي نانء ٿي آئين، جيڪڏهن تون ڏهن جي نالي به ٿي وڃين، پر تڏهن به مان تنهنجو ئي سڏرائيندس. سيج سمهڻ محبت جي ڪتاب ۾ لکيل ئي ناهي چري. ها سيج سمهڻ محبت جي ڪتاب ۾ لکيل ئي ناهي چري. هي نعمان نوڙيو سوچي پيو ته تنهنجي شادي کان اڳ توکي الوداعي جي چمي ڏيان، پر نه يار هاڻ تون ڪنهن ٻئي جي امانت آهين ۽ منهنجي سنڌ ۾ امانت ۾ خيانت ڪرڻ ڪفر آهي. تمام بهترين چونڊ پياري ڀاء نعمان نوڙيو جي.